مبارک قاضی۔ بگند قسمت ءَ منی، بچار قدرت ءَ منی، چہ رنگ سہل تران کنت، چہ ڈولیں گپ بیان کنت۔ پہ حق ءِ ہاترا وتی زمین ءَ آزمان کن، شراب باریں وا نہ وارت، پدا اوں تتران کن۔ اے کوہ سار ڈاک ءُ ڈن، اے باگ ءُ کہچر ءُ چمن، گوزنت ماہ ءُ سال ءُ سن، عذاب ءُ بزگیں وطن۔ وتی دل ءَ من راج ءِ یک بلائیں مہروانے آں۔ وتی دل ءَ من گنگی ءِ نہ گوشتگیں زبانے آں۔ وتی دل ءَ من گلزمین ءِ یک بلندیں آزمانے آں۔ من بلی پیری ءِ ہزار پاندیں منزل ءَ چہ گوستگاں، بلے چو ہالکو من انگت ءَ نہ رستگاں۔ من چے گوشان ءُ دربراں، من کجا روان ءُ دمبراں۔ من ءُ غلام شیر یکیں مرکب ءَ سوار اتیں، ما سکیانی یار اتیں۔ منیر ءِ کسہ ءَ مکن، منیر ءِ کسہ ءَ مکن۔ گوں بے وفائیں چشمک ءَ، گوں بے ریائیں تسبیح ءَ، منیر چنچو بزگیں۔ من چے گوشاں، من چے گوشاں، زمانگ ءَ ہزار پند برتا، بلے داں انگت ءَ ہما وڑیں۔ زمانگ ءَ را کئی گلگ پریں؟ زمانگ ءَ را جست ءُ پرس کئے بکن؟ زمانگ ءَ را ارس ءُ پرس کئے بکن؟ منیر ءِ کسہ ءَ مکن۔ منی دل ءِ نہ گوشتگیں گوشتناں دل ءَ مکن، اے کسہاں دل ءَ مکن، اے راہ باز مشکلیں، وتا گوں ہچ گلہ مکن۔ اے جنگ گوں زمانگ ءَ شبین ءُ چہر ءُ تہر کن، اے جنگ مارا ہور کن، اے جنگ مارا بہر کن، اے جنگ نگدیں موسماں چہ موسماں زبہر کن، اے جنگ داں قیامت ءَ ہمے وڑا روان کن کہ مارا باز پند برگی ایں انگت ءَ وطن، کہ مارا گلزمین ءَ نندگی ایں انگت ءَ وطن، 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 وطن۔ اے ہون پہ تو ہچ نیاں، اے ارس پہ تو حاضراں۔ اے آس تپتگیں بدن تئی گمانی منتیں۔ اے شعر ءُ گال ءُ گپ ءُ تران، اے لبز گوشتن ءُ بیان، اے گلزمین، اے آزمان، اے شاہگانیں ڈاک ءُ ڈن، بہشت گونگیں چمن، من ہنچو وت پہ دیم وابے ءَ نہ گپتگاں۔ اے بے بہائیں تاک ءُ پن، اے کوہ ءُ کہچر ءُ دمن، اے زرک ءِ کردگار کن، گوں چولاں ہیر ءُ ہار کن، ہدا ءِ یک نداتگیں حسابے ءَ نہ گپتگاں۔ اشانی پشت ءَ ہون ءِ یک مرادباتیں کسہ یے۔ بلوچ قدرت ءَ گوں میل کنت چو کہ زہگے ءَ۔ بلوچ تہاری ءَ گوں جنگ کنت مدام چو چراگے ءَ۔ چدا نئیں، بلوچ مرز بوم ءِ یک مجتی مسافرے۔ دڑی ءِ کوٹ، کور ءِ دل، من جلگہیں کراچی ءَ، لیاری ءِ گٹر منا چو ساہ ءِ پیم ءَ دوست باں۔ من ءُ غلام شیر یکیں مرکب ءَ سوار اتیں۔ منیر ءِ کسہ ءَ مکن۔ سعادتیں مری تو انگہ زندگ ئے نہ مرتگ ئے۔ زری نہ بارتاں گورے۔ اے مرز بوم ءِ ہاترا مڑان بو، مروں روں، مران یا کہ دژمن ءَ کشان بو، مڑوں روں۔ داں ساہ ءِ ساز روت کہ من گوشتناں گوشان بو۔ کلاش ءِ دیم ءَ ڈاڈری پلیتگاں مڑان بو۔ چہ کوہلو داں چابہار جنگ کردگار کن۔ ہزینگاں بہا مکن۔ زمانگ ءَ تہا کشیت۔ اے جنگ برجمیں مدام۔ داں ساہ ءِ گڈی سیمسراں، داں عمر ءِ رند ءُ آسراں۔ اے جنگ تہنا یک بلوچ ءِ گلزمین ءِ جنگ نہ ایں۔ اے جنگ تہنا مئے کساس ءُ کئیل ءِ پارسنگ نہ ایں۔ اے جنگ داں حساب ءِ روچ ءَ قائم انت ءُ دائم انت۔ اے جنگ تمام کائنات ءِ عرش ءُ کرش ہور بنت۔ ادا گوں زندگی مرگ ہست ءُ نیست تور باں۔ برے برے مڑ ءِ پڑا توان ہم لگور باں۔ بگند قاضی پسگ ءَ گوں ناروائیں کسگ ءَ، چہ رنگ ءَ بہر ءُ بانگ بنت دلانی مہر ءُ سنگتی۔ چہ رنگ ءَ جٹ ءُ وانگ باں گوں چاکر ءِ نزوری ءَ۔ برے برے من کمبر ءَ گوں راہ ءَ مان گیشتاں، اے کئور ابا بارت ترا، اے کئور ابا بارت ترا۔ بلے پہ من عجب نہ انت انگت ءَ نہ برتگے۔ دل ءَ چہ ماتیں سرزمین ءِ ہاک ءِ گم نہ زرتگے۔ سلاہ بند بوتگاں پہ سرڈگار ءِ ہاترا۔ من ءُ غلام ءُ شیر یکیں مرکب ءَ سوار اتیں۔ منیر ءِ کسہ ءَ مکن۔ اے ہون کہ زمانگ ءَ مئے دامن ءَ شرینتگاں، اے ہون ءِ کسہ ءَ مکن۔ اے ہون چو کہ انی ءَ مئے اندر ءَ رجینتگاں، اے ہون ءِ کسہ ءَ مکن۔ بلوچ ءِ زگریں ہون زندگی ءِ دامن ءَ کپاں، بلوچ ءِ نگدیں گال بندگی ءِ دامن ءَ کپاں۔ من ءُ غلام شیر یکیں مرکب ءَ سوار اتیں، منیر ءِ کسہ ءَ مکن۔ ما کل چہ روچ بندر ءَ بلوچ ءِ درد وارتیں۔ گسر چہ جند ءِ ساہگ ءَ ما رژن ءِ راز دارتیں۔ لگور ءِ مرگ ءُ زند چے، نزور ءِ پاد پند چے، ابید چہ اے بندر ءَ مئے زندگی ءِ جند چے؟ دل ءَ من چون زرت باں چہ پلیں ہمبلاں وتی، چہ پیم من شمشت باں شہیدیں گنگلاں وتی۔ اے راہ داں روان کنت، اے ساہ ہم روان کنت۔ اے آجوئی ءِ کاروان وتی مراد ءِ منزل ءَ ہمے وڑا روان کنت۔ تنیگہ باز پند برگی مارا ہمسپر۔ تنیگہ باز چپ ءُ چوٹ مئے راہ ءِ دیم ءَ ہانٹ باں۔ تنیگہ من نہ مرتگاں۔ تنیگہ دم۔